کہ اے مال کہ صدقہ اللہ پاک آیانی سرا کرتا، چہ آیانی ہستومند و وژنودیں مردماں اے مال گرگ بیت و ہمایانی نزورینان دیگ بیت۔ چہ پنجاب ءَ زکات بلوچستان ءَ نئے، گڑا چہ بلوچستان ءَ ہم بایدیں کہ زکات پنجاب ءَ مرو، سندھ ءَ مرو، سرحد ءَ مرو، کراچی ءِ زکات حیدرآباد ءَ، حیدرآباد ءَ کجے مردم کہ گریب اتاں، اودا وژنود کا بچت، گڑا بلے۔ یا اے دومی صورت ءَ کہ تئی وتی ہما خونے کہ نسبتی ہستی گوں تو آ دگہ جاہے، بے شک اگر دگہ ملکے ہم پرائی چہ ہمے زکات ہم دیم بدے۔ بلے آ کہ تئی ہمساہگ، ہمساہگ بابت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، سیدنا جبریل من ہمے کہ زور بردا، ہمے کہ گو ہمساہگ، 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 کہ من گو بلکہ اللہ حکم کیتے و ہمساہگ مردم مال تہا میراث با۔ بلے وقتی کہ میراث حکم جند ات و نازل بو، ایتا ہمساہگ نام نیستا۔ شی معنی اشیں کہ تئی مال تہا بہری نہیں، بلے تئی سلوک تہا بہری ہست۔ تئی مال وارث نہیں، بلے وتی زندگی و تئی زندگی حق انتی کہ آئی غریبی و نیزگاری تہا آئی دستا بگر، آئی چیزی نہ چیزی کارا بیا۔ پمشا فرمان کن، تؤخذ من اغنیائهم و ترد الی فقرائهم، کہ اے مال چہ آیانی وژنوداں گرگ بیت و آیانی نزور و کمگشادیں مردمانی سرا ہلینگ و خرچ کنگ بیت۔ نو ادا پدا برتر بچارے کہ اسلام ءِ ہما بنیاد کہ مقرر بوتن، ادا مارا آیانی تفصیل ہم یک حسابی رست۔ و ادا بحث چونکہ زکات ءِ گیں، امام بخاری رحمہ اللہ اے حدیث ءِ ہما بہر حصہ آورت۔ ہمے پہ مئے باب تہا دگہ باز حدیث ہم ہستاں کہ آیانی ہم ہمے پیما مارا نشاندہی رسیت۔ سیدنا ابی ایوب انصاری رضی اللہ عنہ اے روایت کا، ان رجلا قال للنبی صلی اللہ علیہ وسلم، مردمے آت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس و عرضی کرت اللہ رسول بارگاہا، اخبرنی بعمل یدخلنی الجنہ۔ یدخل، منا یک انچیں عملی بگوش اللہ رسول، ایمان، آ برابر۔